سلام سلام كبرات تخاتات مدبي أبزلخمو سلامكم مبزح مباركس نايلو معانت مدبي كمزي أبزارستن أبز فيديو تكاتات الوزلخم يكون مباركس كبرات حوات نايلو معانت مدبي بزعبازن جاقانو دك أنسي حواتنا أبسدت زلواي كزار مزي بحافشا بزحات جاقانو دك أتبعات يون قالنا بحافشا أبسدت زلنا بملئنا أنا بسن جاقانو نينا نسدرابيتنا لكا كمزي نحنا زولدنا يوم ننكاباخوبهم نقاليهم نبيت سبنا نقالي اي بحكي نفعتنا بكا قلنا خا بحاولا لبنا تقفئنا عين نفسنا خوينا عين سدرانا خوينا بكا الوانت ان نبركا ابو زحات لنا بحافشا ادمنت عنا نهبنا نخلهنا كمون نتم كبرات حفرات زخونو سدرا بيتنا ኢትዮጵያ ለቀይ ባህር ስትል ኤርትራን የመውረር ፍላጎት የላትም ኢትዮጵያ ንባህር ክትብል ንኤርትራ ናይ ምውራር ድሌት የብላን ያላት ፍላጎት እንነጋገር ሰጥቶ መቀበል ባለበት መርህ ህዝቦች በሚጠቅም መርህ በገበያ መርህ ይሄንን ችግር እልባት እናበጀለት ዝም ብለን ብናልፈው ዛሬ ነገ ጦስ ያመጣብናል በህጽር ዝበለ ዝብል ዘሎ بيهن مهن بزربا كنفتحو يتنهانا دليت نمنقسن نهزبن زتقم نجار نقبر حجي بيهن مهن دحر تزي فتحنايو صباحا نقو زخفأ تقم كمتسيو زبل زلو እንጋፈጠው ንወያይ ነው እንጂ እንዋጋ አይደለም ውጊያም አያስፈልግም ብዙ ክሶች ይሰማሉ አብዛኛው ክስ ውሃ አይቋጥርም የኤርትራ ህዝብ ወንድም ህዝብ ነው የኤርትራ ህዝብ ምስኪን ህዝብ ነው እንደ ኢትዮጵያ ለማድረግ የሚፈልግ ህዝብ ነው የሚያስፈልገው ልማት ነው ውጊያ አይደለም ተባብረን መልማት ተባብረን መስራት ነው እንጂ አንዱን መውጋት የኛ እቅድ አይደለም በቃ በህጽር ዝበለት ነحنا ውግ አይኮነን ዲሌትና ነቲ ናይ ሰላም ዲሌትሲ ንጋፈጦ በቃ ንቃለሶ በይህን ምህን ንፍታሐዮ ይዝብል ዘሎ ናይ ኤርትራ ህዝቢ ልካ ከም ኢትዮጵያ ንልምዓትዩ ዝደሊ እምበር ንኩናት አይኮነን ዝደሊ حاونا يهزبي ارترا مسكيني يلو نهزبي ارترا خا يقلص بحافش شاغن نحنا دليتنا بيهن مهن مفتاح دا امبر نوكينات يكونن ناي كينات دليت يبلنان حدا خلته كسي يمصيوم نوكينات يوم زدالو زلو دو قال نحنا كن نوكينات زي كونسي بقى بيهن مهن كنفتحي تدليتنا الي بحافشا ززارب زلو ناتكم ريتو اب كومنت تصحفوا مباركس نايلو معنت مدبي اذا تريوا زلخم سئلي بزعباي كزار مزي إذا حفتنا كان محجون سارح اللانيرة دمتساوي فلوت دمتساوي سبعي ويكا أفكاري آنيرو إذا حفتنا كاب حمشاي دبري وديقا مويتا توهيلا تزرقي حانيرا أنون كوم إلغا محلالي فينيرا هجي ترطاريتات كانيرا كانين حفتنا تقدقات نيرا يقدقات آنيرو بشقوت انفرار حانيرو أبيزي قبرانيرو يبهال نيرو مالتي تترطار حجخا بچبطታት እንዳወጹ ይወጽሎ ብዙሓት ሰባት ሕጂ ካብቲ ወዲቃ ዝባሃል ዝነበረ ተጣዊ ተገምጢሉ ሕጂ እሱ ተረሲዑ ቀቲልዋ ይባሃላሎ ማለት እቲ ሰብኣያ ቀቲሉሲ ወርዊሩ ጉሒፍዋ መታን ባዕላ ከም ዝወደቀት ካብ ሓምሻይ ፖላሶን ክመስል እምበር እዚኣ ትመስል ጽባቕቲ ነፍሳ ክትቀትል ኣይኮነንሲ በቃ በሐፍሻስ ካብ ገጻ ፍሽኽሳ ዘይት ፈሊ ጓሃያሲ አውሽጣ ቀቢራ በሐጎስ ያ ናሚዳት መጽኔራ ከምዚ ንሪኦ ዘለና ዕለተ ልደታ ባዝዩ ደስብል አካባብራ ከተብዕሎ ተዳልያ ነራ ማለት እዩ ናይ ስእሊ ፕሮግራም ነርዋ ናይ ዕለተ ልደታ ዝኾና ማለት እዩ ንጽባህ ዕለተ ልደታ ከተخبر እንዳተዳለወትን ኮላ አጋጣሚ ከምሎ ማዓንቲ ሞይታ ወይካ ካብ ፖላሶ ሓምሻይ ደብሪ ወዲቃ ሰሚዕና ማለት እዩ ኣብ ሰዓት እዚ ግን ፖሊስ ከም ዘጻረይዎ ዝብሉ ዘሎ ወይካ እቶም ዝሰምዑ መሰጅ ከም ዝጽሓፎ ከም ዝንሪኦ ዘለና ኣብ ረኮቦት ኣብኡ ደም ከም ዝጸንሐ ንዓ በሐፈሻ ቀጥቂጦም ቀቲሉ ከም ዝደርብያ እዩ ዝውረ ዘሎ ወይካ ዝባሃል ዘሎ ማለት እዩ ወይካ እቶም ፖሊስ ረኺቦሞ ዝባሃል ዘሎ ኣብቲ ትሕቲቲ ረኮቦት ከም ዝትሪኦ ዘለኹም ትጽሑፍ ኣብኡሲ ደም ጸኒሑ ደም ስለዚ ዝንታይ ዘርኢ ቀጥቂጡ ቀቲሉ በቃ ነፍሳ በዓላ ከም ዘጥፈት ገይሩ ጉሒፍዋ ሕጂ እንታይ ይኽብል ደልየ ዘንደቅ እንሲ ሕዋትና ኣነ ሓዳሬ ክገብር ዝደሊ ገለ ትብላ
نفعت أنا بس ولا دك تبعتيو أنس حداري يكبر زدلي نفع جن ندات قطقط كدي تقطقط اندحر حليخه حانت قالن سيت حفتنا كغودفون كقارصون كم زلو دغاغيمك مخاريو معاديو ندحر زي سمع خوينو جن ندات قطقط كاي تنبرنيخه حدا معلت خمزه حفتنا شعو كبيد غدات ام نفسخي كورد يخلي سلازي دك انسي حواتنا ندات قطقطكن كتنبرا يبلكنن بقى نتبع الخا كان محجس سدرا بيتنا بعلم يمصلكا قال نيرو بقى سلازي تفلطي فقر سلازي نور قال ختبل تخل ابز ساعات زغن بعلغا مريصها حريخايو مسؤ انداته وعسكا بفقري كميجرو يزقطقطاكا نتفقرا نتفتوا تقطقطا ديخا منالبات كابكي حريقكا دي ويجلسي حنت معاتو واسكت بالتخليها خم قليلكا اوكي سب سلو زخونكا كتغاغا تخليها بزطقمن زي طقمن اندحر 10 غزي زقطقطاكي اندحر كوينو جن او ازي كبيدي ندات قطقطين كتنبرا يبلكن كبر حوكا إذا سبزي أكو كتحنقان أفوف كتبلانيا مساخا زلامبر كتقطقطان كتسقيانا يكونن عما أنا غير كتقبر تخليها بلعليخا سمعتك كتفتاتنا كتخليها ودنتك كتفتاتنا كتخليها عباررا سغوغا فتحيا بسلام زي تفتحا سدرا بيت أكو أفوف كتبلان كتنكاباخبان كم تنسوم أفوف يلوم تنكاباخيبم عم بحاج روسي نمرعن نابقلن كم تبصح زغبروا عما قدام كم تدرس زغبروا خا نعخا تفقير كان ختنبري سلازي نسوم كم تنحنا تنكاباخبنا سبب زي عدمه زصحنا نسخا تنكاباخبا اوفوف بلا خمولدا كمبا خمديا هونكا إلهم يمزهو خازلو نزاو قالن سيتي زي تسعما تنكاباخبا اوفوف تولاد امبر كتارما جيجا يز عجبي سلازي قالن سيتي حافتي ندات قطقطك نابرا يكون كقيرو خمزلو نغرو تزي كينو سلازا فقرني كو زقطقطن زلو تبلاي تخلينخا كتقايق تخليخا كتكر تخليخا زو فقري صقم يولن قدني بقى سابيخا مع سمبراتن قالن كم زبزي سئلن ريو زلنا ناي قنين حافتنا يقطقطان يور بشغوط يفرارحان يور يزبال زل نخالوت كلتا سلسته دق انشون بشغوط غير يفرارحان يور يبلو له بعليون ماña قال اب تيك توك مچم تسمعوا لكم يوم بوزح يزبال زل بزع حفتنا طراي ايكون كن كزارب ديل اوكي فتحي كتركبالوا اباوني لي كم بعنا يحاچالو دمو فسيسو قتاليو زي تفلط او يكاهم زطفه كمو كطفي ابلون ناي غالي اماوتا غالي امصولي فلطولي لي فتحي كتركب تسفا يغبر قتالي اخفلط كصاره تسفا يغبر مالتي مسكنيت حفتنا ازيات صبقت موديل زنبرت تحت زنبرت قاتله አርቲስት አንዳለም ጎሳ ባለቤቱ ራሷን እንድታጠፋ ገፋፍቷል በሚል ሊጠየቅበት የሚችልበት መንገድ ምንድነው? እንዲቆያችሁን ጠበቃ ሰብላ ሰፋል። እንግዲህ በዚች ወጣት መሞት ሁላችንም በጣም አስነናል። አሟሟቷን አስመልክቶ እየወጡ ያሉ መረጃዎች የተለያዩ ናቸው። በጣም ብዙ ሰዎች ባለቤቷ ራሱን የገደላት የሚሉ አሉ። ሌሎች ደግሞ በሱ ባህሪ በትዳሩስ ባለ ጸብና ያደርስባት በነበረው ፊዚካል አቢዩዝ ድብደባ ምክንያት ተገፋፍታ ነው ራሷን ያጠፋችው የሚሉ አሉ። ይሄንን አስመልክቶ ለምሳሌ እቺ ወጣት ራሷን ከሆነ ያጠፋችው ራሷን ከሆነ ከላይ ወርወራ የገደለችው አርቲስት አንዷለም ጎሳ በወንጀል ሕግ አንቀጽ 543 ማለትም ራሷን እንድታጠፋ በመገፋፋት ሊጠየቅ ይችላል የሚለውን በመናይበት ሰዓት አንቀጽ 543 ተግባራዊ የሚሆነው አንድ ሰው ሆን ብሎ ሌላን ሰው ራስህን አጥፋ በግልጽ እያለ ውሳኔ ላይ እንዲደርስ ካደረገና ራሱን በማጥፋት ሂደትም ደግሞ ሊጠቀም የሚችልባቸውን ግብአቶች በማዘጋጀት በመጎትጎት ራሱን እንዲያጠፋ ካደረገ ነው። አንተ ሐፍትና አብ ቲክቶክ እንታይ ትብል አላ ማለት እዩ ናይ ሕጊ አፍልጦ ዘለዎ ያ አይ ቲንክ ከማን ጠበቃ حجي انت اتبل زلا اندحر بسنك حد ودي كمت مجمريا زبحال نبر مجمريا بسنكيا سلا زفرار حاز نبر سلا زهار ماز نبر بسنك فوريا وديقا صديفا مويتا إلهم بزحات سوات يخصون يرم كأسرا لو قتلالو يبلون يرم بزعبازي تمركيسا خا انت إلا اندحر حانتو قالن سيتي بسنكو سلا تفكر ديو سلا تشقنا نبر دي سلا زقطقطا نبر سلا زفرار حاز نبر اندحر نفسا اطفئا كحتى تايكلني
كابتحتاتنا نتاي معناتو بعليها نفسها تطفئ زلا 10 غزي نسو يጫጭቅ 10 غزي يبدلا يرما تقتلي ወይ نفس قتل ግን አይበላም ስለዚህ ካብተሓታትነት ነፃይ ግን ዝማለት ስለዚ ሃረማ ስለዚ ቀጥቀጣ ካብዚ ግን ነፃ ኾን አይከልኝ ስለዚ ሃረማን ስለዚ ቀጥቀጣን ግን በዚ መልክዑ ዝግን ክሕተት ጉብዩ بمعسرت دي بجلدي بحفشة يحطوتن فرقان قطقطا هرما ማለት አይኮናል بسنكا ወይ ካገለ ስለዝሞተት ግን ቀታል ሰብ ተባሂሉ ግን ክፍረድ አይከልኝ ያትብል ዘላ ማለት ነው ታውጪ አሁን እየተጠቀሰ እንዳለው በባልና ሚስት መካከል ባለ አለመግባባት ምክንያት ራሷ ወስና ህይወቷን በእጇ አጥፍታ ከሆነ ይሄ በራሱ አንዱ ዓለም ጎሳን ልጅቷ ራሷን እንድታጠፋ በማድረግ ተጠያቂ ሊያደርጉ አይችልም በህግ የተቀመጠው እንደምታውቁት አንድ ወንጀል ተፈጽሟል እንዲባል የመጀመሪያው ሌጋል ኤሌመንቱ መሟላት አለበት አንቀጽ 543 በዚህ መልኩ በሰዎች አለመግባባት ብቻ መነሻነት አንድ ሰው ራሱ ላይ የሚፈጽመው ራስን ማጥፋት መልክቶ ተግባራዊ ሊሆን ይችላል ግን ምናልባት ገመድና አምብነት እንኪ በዚህ ገርክ ነፍስህ አጥፊ ስሚ ገለ በሆነ ቀሪቡ ባዓሉ نفسك عطف اندابل نحر ጫጭዋ نحر دفافيዋ نفسك قتل ይሉ نحر ገመድን ገለ نحر አቀቢሉ አግን እዚ ሰብዝ ተሐታቲው ተረዲኹም ትፍልልዩ እዚ ሰብዝ ተሐታቲው ማንያቱ ይደፋፋ አሎ نفسك ጥፊ ይሉ ስምዲ ወላ ገመዲ ይህባሉ አንቀጹ በግልጽ እንደሚያመለክተው ሰውየው ራሱን እንዲያጠፋ መርዳትን ይግድ ይላል በሌላ በኩል ብዙ ሰዎች እንደሚገልጹት ወጣቷ እንድትሞት ቀጥታ ሚና ከነበረው እሱ ኮኔ ገደላት ግን ባንቀጽ 540 እና ተከታዮቹ መሰረት እስከ ሞት ቅጣት ድረስ የሚደርስ እንዳግባብነቱ ፕሪሚዲቴትድ ነው አስቦበት ነው የጭካኔ መጠኑ ታይቶ እስከ ሞት እንዲሁም ደግሞ እስከ እድሜ ልክ ጽኑ እስራትም የሚያደርስ ከባድ ወንጀል ስለዚህ ክቡራት ይሕዋት በጃኸም ቀንሲ ይሕዋትና ብዙሓት ኣለዋ ብውሽጢ ገለ ይረኽባኔን ብጣዕሚ ኢኻ ተሓዝን እሶም ናይ መስተን ናይ ገለን ኮይኖም በቃ እቲ ንዓን ዝመፀን ገንዘብ ንበዓሉ ይሕድጓን ኮንቶ አካውንት ናተን ናይ በዓሉ ባንክ ናተን ዘይፈልጦ ክንዲ ኣለዋ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ስለዘሳቂዎን ከፍልጦን ገለ ኣይደሊን እዚ ሕጂ ዓገብ ክትበሃለሉ ግዴታ ሓፍተይ ነራ እንተትኾንከ ክትብል ኣለካ ሓፍተይ ተትኾንከ ሓፍተይ ተትኾንሲ ሰብኣያኹም ክገብር ኣነ ደስ ብለን እግልድሞ ኣለኹ ኣነ ኸይደ እግልድሞ ኣለኹ ረግፆ ኣለኹ ኸይደ ሓፍተይ ሒዞ ኸይደ ኣለኹ مناف من سلز خانه كحنك أخ أوف كبلاد أمبر حفته هبيو كتشقنا يكونه يا تساجر أفرس الله حبيبي أفرس الله أفنشوا بز عينه بز طاوي الله سلازي أب حفته كورد زي دليل نجار كا أب سبيتك جبر عيدلني ويك أب كالسب كريا عيدلني ترديهم باخد سمع الندخل حفته أنت تخون كخن بالكن كلا لا سلازي دك الشحواتنا بليس نداتقد صغاتكن نداتقد كاتكن أيتم برا معاره سمبراتن قالن زوت ندهر معلتاو زقط قطاك خوين حدا معلت قال كتغاغ تخيلها خبرات يوات زني حدا معلت قال يكون كنزول زلخ وي كان امنت قاتلك قاليلو معلتاو ندهر بخرادي بقال زفرار حك ندهر هالي بسلام كتفلالي خابسب فتن حاوين سخاونكم ندهر تفتاتنك هالي نخت قتلادي نخت هرما تعاليلا انت قد شكاب زي شيطان كاتو على الكبرحه عشحات دك أنسيان ينزلوا ما يزي مثلا الله أكو دك أنسيان فتح تصبق مالتها يكونن جن فتح تخاباب يركاي نسان عخان دا خبرت ندحن كقط نسخاخ أنا عا ندحن كان ند خبر كان دا أمبر قالن السيت انتم سقط فلها بالسدات قالن السيتي وفوف كتب لا يزلك كتنكابا خبا يزلك زي أنا زعمل نسخاس لتنكابا خب كان قال يبليم تايبليم دك أنسيو بجها زرقت أنين زفتوا تنكابخيب كاين عبرس يا خاين شنا زبها النجار له و تنكابخيب كا أو فوق في الكان دحر عبل عليه خات سكال كوينا أوكي كدي زرقت أكيد ترى الكلكا تفانوا تاجد شكا السخاجن يوم رخا نتأ زيت جبران منتاي حقوس لايف زيت نبر منتاي تنكابخيب أو فوق تبلا وفوق بزيحني وفوق عيدلين ندحري لاجن نمنتاي تهرما نمنتاي أب مهرن كده تبلا تفانوا تفتحه حدا خلت الدك دنا قرز خونا دك انشخ الله سواء يصير حصر حاجن قلدم تبلك كقلدما سلازدليا زي كوناس نتن مساكين ناشتو دك انشحواتنا حماك مهران سلازدليا طرين ما نم قالن سيتي كتنكفاي تدلينا كمن قاحو افوف كتب لها تدلكو برحو اذن دحر بزيحني لك افانوا بر حدا خلت دك انشو با سواء يصير قلدم تبلك امبر انا سواء كوين كرت صن له كم زين زبلا يفتر لك خاتبلا يفتر لنا عاخم يفتر لا اوكي
فتح قلنا جن صباحا نقوم سرقت عين وتصلانينا بحافش شاقن سلا زدليا يكونان كبرحو بقى خزاره با سلا دليا طراينكم زبلا برحان تقال نسيتي نحر تصفيعها تخبرك قال كيتقاقو خبرحو من البات فقري حيزوا مسخا دنينا خد كيتخلا كابو حالفا قن مانم قال نسيتي دا تصفعت كتنبر ايتدلنا ولا ولدنا زغبرو حساب نسب بإهن مهين خاخد فتحو كتكل زلك امبر بمهارمتي ولا ولدنا بقى قول فيجرهم قال ولا ممهاران ابعدنا ممهاران حجي كقرمنا يلون بقى اعصلبنا نير مقطقطنا غلمله اذا حجي صبا ايكونا مليش زودون قركا اب حدغا يزاتو تردهم سلازي بإهن مين كتفتحو تكلالك ينيا كوميونيتي ከባድ ነው በጣም ሰዎች ሲወጡ እንዴት አልቻልሽም ነበር ለመቻል አልሞከርሽም ትዳር እንዴት ይፈታል አንጀቴን የበላችሁ ልጅ አምታምር toxic abusive relationship body shame መደረግ it's very hard for all the women out there toxic relationship ውስጥ run ውጡ አምልጡ ትዳር 10 ዓመት 15 ዓመት ገለመሌ who cares man እግዚአብሔር መፋታትን ከሚጠላው በላይ አንቺን ይወድሻል don't forget that قالن استيت حفتي حصر ابي لخ نغركي اسخي زنكابا خبك سبعي مرتي اتمساخ زلو اندحر قاتلك كحردك اندابل خارا اندحر زفارار حق خوينو قاتلك زبل قال اندحر 10 غزي زدغاغمحالي كاب سبزي الي بلي نفسخ ادحني نعوون هيوتو ادحنلو ابزي شيطانو نخيوعل ترديخن اندحر معالتاو زقطقطاكي كساب إيد كتسبر كساب بسلام قالن زحفتنا قنيني إيداتا سيران يرا قال بلو انيرم بمهارمتي بقى اچني قواي نيرو سلكي اصريوا نيرو بمهارمتي يميلو امود اتوخا قتيلو خاي بحالال سلازم معالتاو اندحر زقطقطاك خوينو كبرت حفتي وي كغدفو خم زلو غبر وي كا بسلام كتفالالي خم زلك غبر بسلام نفالاله بليو كبر حاون سخاون تدحن اندحر كم تقطقطا كم تهارما اكالا خم توجلا نخمو نحر تفتاتنا كحل يا خبرحو نسخاو انتي قدشكا كابا اليبا نعمنت حجي سبعا قتيلوا غلمله تباهيلو زينا عب سرحلوس غلغله دناقور انتي بليم با مسكال كتزمو رخيبا خون مسكال زميا خبرحو قرطيمكا شررتبل قليل مالت ايكونن سمعت يرداني ግን قرطيمكا شررتبل تاقدشكا تقتلا تاقدشكا سلازم مسألة يبلكان نمانم سب كتقطقط يخون كتفرارح يخون تنفاسو تحلفو يخون مسألة يبلكان تخابابير كايو فقر طعم منبر اندات قطعاتكا اندات دخاخركا زي لايف ايكون انتي عينت لايفي بزحت اللهو مزحلفا مساكن بزحت دك انسي ابزني حاولا قلو ولا خطخي مادا خوينن مساكن بطعم ينزدنقصها بطعم بميك ابن قالن يشوفونو مساكن حواتنا تايك قبرا إذا مالت من كل مالت يكون نتهم كم زعين لايف تحل فيه سلازم بليس بيستغل لنا متن حق الزخانة لايف كان حلف نفتن دحرت فتاتنا كاخوينا حانت قال نسيتي نتام سخت خيط مرت قدفنا نات كيوت مرح انا نات هيوت كمرح ولا دحر حدا ودي زقط قطاكن ذا سايكن دحر كوين خا كبرت حفتي بقى نات كهيوت نسخ مرح انا نات هيوت بلي اذا مكرراف مقيا ايكون اذا نورمال يا فقر زلي كبرحو زي سايكا مقيا مكرراف اذا زلي قدني بقى فقري اوكي صقم يبل نزي معره اب اكلاتكا مغدالن اب مقتالن ننسوم زقتلكو خبارو تبغي ما يكون كبراتوا مجمريا كو يفارارحوا نيرم يبلوا نيرم باغو تطنقان يرانت تخون ግን ዙ ሁላ ይመጸ ስለዚህ ብስተኻለና መጠንካ بسلامو መንገድ ክንፋላለ ንፈትን ተፈትሐ ካብ ነበርዝ ካብ ቀደም ዝነበረ ገለገለ ባ ከምዝ ተበሉን ሰባት ተፋቲሑ ተበሉን ኸባ እንዳተቀጥቀጥኩ በቃ ሓዳር ይገብርሕሸን ክብርተ ሓፍተ ዋ ንዕባ ታገድ ሽክታ እዛ ትነብርያ ዘለህ ዓለምኩ ሓጻራ ሕጉስ ኮይንክ ንምንታይ ትነብሪ ሰብዳ ካብሶምን ምዝራብ ሓሊፉ ክርስዓኪ ኮ ብድሕሪ ማንም ሰብ ካኹም ዓይነት ህይወት ይዝሐልፍ ዘሎ መንጭዋ ኮይኑ ጨዋጨዋ ንዓኸ ከብለልክ ክጻወተልኪ ኣይኮነን ኣብ ኩሉ ሰብ ዘሎ ኣባኺ ተጀመረ ኣይኮነን
ስለዚህ ብስተኻለና መጠን ሕጉስ ዝኾነ ላይፍ ክንምስርት ንፈትን ምናልባት ኣብ ምትህራምን ገለን ንበፅሕ ሰባት ግን ብኣጉ እንተ ንጥንቀቕ ዝሓሸ ኮይኑ ስምዐኒ ኣብ መወዳእቱ ንዓ ክትቀትላ ኢኻ ንስኻ ኣብ እስር ቤት ክትበል ኢኻ እዚ ብሰማይ እውን ክትቅፅዓ ኢኻ ነዘን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ከዓ ንግደፈን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ከዓ ፕሊስ ማዕረ ኣብ ቀትለት ዘብፅሐክን ነገር ንሰብኣይክን ዝፈታትነክን ነገር ኣይትግበራ ሓደ ክልተ ሕማዓት ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ኣለኸን ብጣዕሚ ሕማዓት ንፅባሕ ዘይተሓስባ ንሕጂ ጥራይ ተሓስባ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ኣለኸን ፕሊስ ንሕጂ ጥራይ ተሕሰባ ንፅባሕ ሓሰባ ኣብ ርእሲ ሓዳርክን ኣይትዘምዋ ኣብ ርእሲ ሓዳርክን ካልእ ማልእ ቆሊሕ መሊሕ ኣይትበላ ፕሊስ ምክንያቱ ሓደ ክልተ ይብሉ እዮም በቃ ክትዝሙት ፀኒሑ ሃዱ ገምታት ገለ ነቶም ደቂ ተባዕትዮ ኣሕዋትና እውን ኣይንፈታትኖ ኣይደለኻዮም ትገድፎ ኣይደለኻያን ትገድፋ እዚ ትዝሓሸ ኮይኑ ይስምዐኒ ማለት እዩ ክሳብታ ናትካ ትብላ ትረክብካ በቃ ትፍትን እንታይ ደኣ እሞ ዓለም ከመይ ክብራት ይዋ ወይ ከዓ ክሳብቲ ናትኪ ትረኽብ ከዓ ትፍትን እንታይ ደኣ ብሰላማዊ መንገዲ ግን ክትፈላለ ክትክእል ኣለካ እምበር ኣብ ምቅታልን ኣብ ገለን እዚ ኣብ ህይወተይ ዘፅለአኒ ነገር ብሰላምን ብፍቕርን ክትፈላለ ክትክእል ኣለካ ስለዚ እዚኣ ዝብል ክቡራት ይዋት ነዛ ዝመተት ሓፍትና እግዚአብሔር ኣምላኽ መንግስተ ሰማያት ይዋርሳ ንስድራ ቤት ድማ እግዚአብሔር ኣምላኽ ሙሉእ ምፅንናዕ ይሃቦም ፍትሒ ክትረክብ ዝሓፍትና ከዓ ተስፋ ይገብር ክቡራት ተኸታተልተይ ናይ ሎማዓንቲ መደበይ ከም ዝመስል ብካልእ ትሕሶ ብካልእ መደብ ክሳብ ንረኸብ ሰላም ወሰናይ ቻው